حدیثاں پڑھیندے ہن۔ آپ دے جتنے شاگرد ہن، رات دا ستے، سارے شاگرد خواب دے اندر ݙٹھے، امام نبہانی رحمۃ اللہ علیہ آپ دی ݙاڑھی دے تلوں چند موتی، چند ہیرے لٹکے کھڑے، آپ دا چہرہ چوݙہویں تے چندر دی طرح روشن۔ توجہ کرنا۔ چہرہ آپ دا روشن ہے۔ صبح ٻال اٹھے، مدرسے دے طالب علم، شرم کنوں استاد کولوں نہیں پچھا جو کیویں پچھوں استاد کولوں جو ایں خواب دی تعبیر کیا ہے۔ ٻئی وار وت خواب ہے، ٻئی وار وت خواب ہے، حتیٰ کہ مسلسل 17 ݙیہاڑ خواب آندا رہ ڳئے۔ جیڑھے ویلے 18ویں ݙیہاڑ آئی نا، آپ دا ہک شاگرد اٹھی تے آپ دے کول ڳئے۔ آہدے حضور قبلہ، 17 ݙیہاڑ تھی ڳئے، اساں خواب ݙیکھ بیٹھے سے، ایں خواب دی تعبیر کیا ہے؟ تیݙی ݙاڑھی دے تلوں موتی لٹکدے کھڑے ہن، ہیرے لٹکدے کھڑے ہن، تے آپ دا چہرہ چوݙہویں دے چندر دی طرح روشن ہے، وجہ کیا ہے؟ توجہ ہے سامنے۔ آپ نے فرمایا، توں چلا ونڄ، میں نہیں ݙس سڳدا۔ آہدے سوہݨا، میں تیݙا شاگرد ہاں، بدلے دے اندر ڈھہے پیا، آہدے سوہݨا، میں پچھ تے رہساں۔ فرمایا، ونڄ اپݨے سارے کوں گھن کے آ، سارے جیڑھے تیݙے دوست ہن نا، کلاس فیلو ہن، سارے کوں گھن آ۔ جیڑھے سارے کلاس فیلو آ ڳئے نا، آپ نے فرمایا، ہݨ توجہ دے نال سݨو، ہݨ صحیح توجہ دے نال سݨو۔ چلو چاہیے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا، 17 ݙیہاڑ تھی ڳئے، میݙا ابا ہے بیمار۔ جیڑھے ویلے میں عشاء دی نماز پڑھدا، عشاء دی نماز پڑھ کے ونڄ کے ابے دا سر گھٹیندا، میݙا کریم رب ابے دی خدمت دا صلہ میکوں اجر عطا فرما چھوڑے۔ سئیں، تہاݙی ݙاڑھی دے تلوں جیڑھے موتی لٹکدے کھڑن، وجہ کیا ہے؟ فرمایا، ابے دا میں سر گھٹیندا، ہک ݙیہاڑ میں گزرنا کروں، خدمت کریندا، ہک ݙیہاڑ میں ابے دا دل کیتے ونڄاں، ابے دے قدم چماں۔ جیڑھے ویلے ابے دے قدمیں والے پاسوں ٹر تے ڳیا نا، سئیں قدمیں دے اُتے ہتھ لایا، تے تلوں ݙٹھم ابے دی پیر دی تلے تل تے میں ݙٹھے ریت لڳی کھڑی ہئی۔ میں کیہا ابے کوں ہتھ لا کے ریت صاف کریندا تے خلل آ ویسی نندر دے اندر، اپݨی ݙاڑھی دے نال ابے دے پیراں دیاں تلیاں صاف کیتیاں۔ ہݨ میݙے کریم رب نے میکوں انعام کیا ݙتے؟ فرمایا، ایں ابے دی خدمت دا صلہ۔ اچھا، ہک ڳالھ ہے، خوشامد توں ہٹ کے، خدا دی عزت دی قسم ہے، او اساں پھردے سے پورا پاکستان، جتنی خدمت ݙاݙے محمد یار دے پتر نے کیتی، اڄ تک ایݙی خدمت نہیں تھئی۔ الحمدللہ، بہت زیادہ اپݨے پیو ماں دی خدمت کیتی ہے۔ اللہ تعالیٰ پیو ماں دی خدمت دا صدقہ انہاں کوں جزائے خیر عطا فرمائے۔ ابے دے پیر دے تلیاں ݙاڑھی دے نال میں صاف جو کیتن، میݙے کریم رب نے میݙی ݙاڑھی دے تلوں نور دے ہیرے وی پیدا فرما چھوڑن تے میݙا چہرہ چوݙہویں دے چندر دی طرح وی روشن فرما چھوڑن۔ علامہ ابن کثیر تفسیر ابن کثیر دے اندر بہت ہی پیاری بات نقل کریندن کہ ہک بندہ، اوندی شادی تھئی، جیڑھے ویلے شادی تھئی ہے، شادی دے بعد او اللہ دی بارگاہ دے اندر دعا منگی ہے، میݙا کریم آ، میݙی شادی تاں تھی ڳئی ہے، مہربانی فرما، میکوں ہک نیک پتر عطا فرما۔ اچھا، ایسا ہی نیک بیٹا عطا فرما۔ اللہ رب العزت نے دلی دعا جن دی اولاد پیاری، اللہ انہاں کوں نیک بیٹے عطا فرما۔ تے سال دے بعد سوہݨے رب نے پتر عطا فرما چھوڑیا۔ ول ٻیا سال ڳیا، ول ٻیا پتر عطا کیتے۔ حتیٰ کہ اللہ رب العزت نے اوں بندے کوں چار پتر عطا فرما چھوڑے۔ اوں پتریں دی پرورش کیتی ہے، پتریں کوں پالے، پتریں دی خدمت کیتی ہے۔ خدمت کر کے، پتریں کوں وݙا کر کے انہیں دی شادی کیتی ہے۔ شادی کرݨ دے بعد وت دعا منگی ہے، اللہ سئیاں، جیویں میکوں پتر عطا کیتے ہن، ایویں میری اولاد کوں وی پتر عطا فرما چھوڑ۔ انہیں دے ٻچے ڄم ڳئے، وقت گزردے گزردے پیو بیمار تھی ڳیا۔ سارے بھرا کٹھے تھی ڳئے، ابے دی خدمت پئے کریندن، ابے دے پیر پئے گھٹیندن، ڈاکٹریں کوں پئے سݙیندن، ہر طرح دی ابے دی خدمت پئے کریندن۔ ترے ݙیہاڑ تاں مسلسل خدمت کریندے رہ ڳئے، لیکن ابا ٹھیک نہیں تھیا، پر ترے ݙیہاڑ دے بعد دور تھیندے ڳئے۔ توجہ ہے ساری؟ دور تھیندے ڳئے۔ جیڑھا چھوٹا چھوٹا بھائی ہا نا، علامہ ابن کثیر لکھدن کہ اوں چھوٹے بھائی نے جݙاں اوندے بھراویں دا رویہ ݙٹھے، اپݨے بھراویں دو ٹر تے ڳئے، آہدے میرے بھراوو، بابا تاں بیمار ہے، میں اپݨے دل نال ہک مشورہ کیتے۔ کیا مشورہ کیتے؟ توجہ ہے آپ سارے دی۔ میں مشورہ اے کیتے، فیصلہ کریندے ہیں، تہاݙے وچوں تساں ترے بھرا، فیصلہ میں اے کیتے، تساں یا ابے دی جائیداد گھن ونڄو، میکوں ابا عطا کرو، یا تساں ابے کوں گھن ونڄو، ابے دی خدمت کرو تے میکوں ابے دی ساری جائیداد عطا کر چھوڑو۔ انہاں آکھیا سئیں ساکوں کوئی ذرا سوچݨ دا موقع ݙیو۔ میں آکھیا ٹھیک ہے، تہاکوں سوچݨ دا موقع ݙتے، چلے ڳئے۔ تے واپس تین وار آئے تے دستک ݙتی نے۔ آکھیا لالا بھرا، ابا تیکوں مبارک ہو، جائیداد ابے دی ساکوں ݙے چا۔ میں آکھیا ٹھیک ہے، لیکن انہیں کوں پتہ کنا حقیقی دولت ہے کتھی میرے کنا۔ ہݨ ابے کوں گھن تے روانہ تھئے۔ ذرا ذوق ہووے تاں۔ جیڑھے ویلے ابے کوں گھن کے جوان روانہ تھئے، اپݨے گھر دے اندر پہنچ ڳئے، اپݨی گھر والی کوں آواز ݙیندے، اے میݙی گھر والی، ذرا اتے آ، آ ذرا قریب تھی آئی ہے۔ آکھے آ توں میݙی عزت ہے، کیا تساں آکھݨا چاہندے وے؟ ہک کوں گھن کے آئے وے، میݙا مٹھا ابا ہے، جے میں ابے کوں گھن آیاں، جے توں خدمت کر سڳدی ہیں، ول میݙے ابے دی خدمت کر، جے خدمت نہیں کر سڳدی، وت شریکیں کوں تاڑیاں نہ بھڄواویں، وت میݙیاں بےعزتیاں نہ کرواویں، ول میں ابے کوں اپݨے گھر دے وچوں گھن وینداں۔ آہدی ہے بھلا تھیوی، میݙا سر دا تاج آ، اے صرف تیݙا ابا نی، اے میݙا وی ابا ہے۔ اے میݙا وی ابا ہے۔ آ جݙݨ توں میکوں آواز ݙیندیں، توں جݙݨ میکوں سݙ مریندیں، اللہ اکبر کبیرا، میں تیݙے سݙ دے اتے ہک مرتبہ جی کریندی ہاں۔ جݙݨ تیݙا ابا میکوں سݙ مریسے، ہک سݙ مریسے، میں ہک سݙ دے اتے ست مرتبہ جی کریساں۔ ٹھیک ہے، خدمت پئی کریندی ہے، گھر والی دی خدمت پئی کریندی ہے، آپ وی خدمت کریندا پئے۔ وقت گزردے گزردے جوان ونڄے مزدوری کرے، پھل فروٹ گھن آوے، گھر والی کوں ݙیوے، او کٹ کے اپݨے سوہرے کوں کھواوے، ایویں خدمت کرے۔ وقت گزردے گزردے او ویلا آ ڳئے، ابا بیمار تھی ڳئے، بہت زیادہ۔ توجہ ہے سارے دی۔ جیڑھے ویلے ابا بیمار تھئے، او پتر کوں سݙے، اپݨی نونہہ کوں وی سݙے۔ آکھے میݙا پترا، اتے آ۔ پتر جیڑھے ویلے نیڑے آئے، دھی جیڑھے ویلے نیڑے آئی ہے، آہدے میݙا پترا، اڄ وݙی بابے دی خدمت کیتی، اماں دی خدمت کی، بابے دی جیڑھے ویلے خدمت کیتی، تیݙی گھر والی نے وی خدمت کیتی ہے۔ او اڄ میں دعا پیا منگداں، توں آمین آکھ۔ بابے نے ہتھ دعا دے چاتے، میݙا غریب آ، جیویں میݙی اولاد نے میکوں کلھا نہیں چھوڑیا، توں وی میݙی اولاد کوں کلھا نہ چھوڑیں۔ میرے بابے نے دعا منگی، میرا اللہ، میری اولاد دے جتھے پیر ہوون، اتھے خیر ہووے۔ بابے دی روح قبض تھی ڳئی، روح قبض تھی ڳئی، جیڑھے ویلے پرواز تھی، پتر نے بابے دا جنازہ پڑھایا، بابے کوں قبر دے اندر دفن کروایا، ول تبا وچھایا۔ کئی ݙینہہ دے بعد جیڑھے ویلے واپس آئے، اپݨی گھر والی کوں آ تے آکھے، سب توں اچی سنگت آکھو باپ دی ہے، جیندے صدقے بݨدی قسمت آپ دی ہے۔ سب توں اچی سنگت یارو باپ دی ہے، جیندے صدقے بݨدی قسمت آپ دی ہے۔ باپ ورگے ہور سہارے لبھدے نہیں۔ پئے جاندن۔ لوک قرآن کدی وی نیڑے پڑھدے نہیں، لوک پرائے کدی وی نیڑے پڑھدے نہیں۔ او جان جدوں باپ مڑ کے واپس لبھدے نہیں۔ سبحان اللہ۔ اللہ رب العزت آل محمد یار دی قبر کوں روشن تے منور فرمائے۔ آمین۔ توجہ ہے سارے دی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ابے کوں دفنا ݙتے، جوان جیڑھا نا اپݨے گھر دے